السلام علیکم، مرکا تکڑا، خوش، ٹھیک ٹھاک۔ سئیں بھٹہ خان۔ اساں سئیں خودکشی کرݨ آئے، بھارتی دا مارا خدا دا کال ہے، اے خودکشی کر۔ بھارتی دا پل ہے سامݨا۔ اچھا۔ اساں آئے خودکشی کرݨ، میں ساݙا اے ڈی سی چلدا نہیں پیا۔ اچھا، کاوڑ کنے خودکشی کرݨ۔ اتھاں کیا کرݨ کھڑے ہیں ہوٹل دے پچھے؟ اس ہوٹل میں روٹی کھادی، میں کہ مارے گئیوں۔ ہاں، روٹی کھا کے مروں۔ روٹی کھا کے مروں۔ اے جاہ کیندا ہے؟ اے جاہ عثمان بزدار خان، عثمان بزدار دا علاقہ ہے۔ اے وزیر اعلیٰ پنجاب؟ وزیر اعلیٰ پنجاب پاکستان دا۔ ایو۔ وݙا اے تھاں، اے بھارتی دا پل ہے، نال ایندا گھر ہے۔ اچھا، اے۔ ایہو پل ہے؟ ایہو پل بھارتی والا پل ہے۔ مارکا اے سامݨے اے ہے، اے ہے۔ اے سنگھڑ، اے اینکوں سنگھڑ ہی آہدن۔ ہاں۔ سنگھڑ ایہو ہے وے۔ جیڑھا تونسے شریف نکلدے۔ بھٹہ خان، ساکوں مارکا سفر کرݨے اڳتے۔ سفر کرݨے، اساں ولا ونڄݨے بہوں منزل تے۔ منزل تے۔ ہاں، ولا۔ سفر مار۔ سفر مرے۔ شروع کر۔ شروع کر۔ اے جیڑھا پے۔ اساں ویندے تقریباً پاکستان دے آخری بارڈر تے۔ آخری بارڈر تے۔ واہ بھئی واہ، واہ۔ مارکا سابق وزیر اعلیٰ پنجاب سردار عثمان احمد خان بزدار۔ اے یار، اے ٹاور کھڑے۔ اتھاں ہی ہوندا ہاؤس ہے۔ ہسپتال ہے۔ پابندی ہے، حفاظتی ٹیکیاں لڳا کے۔ اے ٻاہر دی، اے ٻکریاں ہی تقریباً علاج کرواوݨ والا۔ اے نہ ہے سارا وݙا۔ ہاں، اے ہے وݙور نالا۔ وݙور نالا۔ اے تے عثمان بزدار نے اپݨے آباء و اجداد دے گھر۔ اے ہسپتال ہے۔ وݙے کجھ بݨا ڳئے۔ اے سب کجھ بݨا۔ سکول ہے۔ اے سکول بݨا ڳئے۔ اے سکول۔ اچھا یار۔ سردار عثمان خان بزدار the board سامݨے لڳا۔ عثمان بزدار the board لڳا ہے، مارکا ہݨ پڑھدے ڄلو۔ نادرا سینٹر ہی وے۔ اے پئے۔ اے سامݨے نادرا سینٹر ہے۔ ٹائم دی کمی ہے، لہذا کھڑ نہیں سڳدے۔ چل بھائی، اے وی سکول ہے۔ اے ہے گورنمنٹ بوائز پرائمری سکول کھنڈرا، کھنڈرا آ ڳیا، کٹی کھنڈرا آ ڳیا، پتہ ہی نہیں۔ ہاں، کھنڈرا۔ اے خانہ بدوش۔ اے فقیر ہیں، پٹھان ہیں؟ پٹھان ہیں، فقیر ہیں، فقیر۔ او تے مارکا۔ اتھاں وی فقیر ہیں پھر۔ اے غریب غربے پئے روٹی کھاوݨ والے۔ گل ہے۔ دھیان 10 روپے۔ جلدی جلدی۔ ہاں۔ اللہ نے رزق دا وعدہ کیتے، ݙیکھ اتھاں ہی انہیں کوں رزق ݙیندا پئے۔ مارکا عنقریب اساں پڄݨ والے ہیں۔ کیویں بھٹہ خان؟ ہاں، اساں پڄݨ والے ہیں۔ کتھاں پڄݨ والے ہیں؟ بلوچستان۔ بلوچستان تے۔ ایویں سمجھ چند فرلانگ دے فاصلے دے اُتے ہیں بلوچستان۔ کوشش کریساں تہاکوں بلوچستان تے پنجاب دا حدود نکلے نال رہ جائے۔ ویڈیو کوں اینڈ تک ݙیکھسو تاں تہاکوں سمجھ اے آوسی۔ بھلا تہاکوں جا پتہ ہی ݙسیسوں کیڑھی جا ہے۔ مارکا پڑھ گھنو، مرکز الخدمت فاؤنڈیشن، الخدمت ہنگامی امدادی مرکز کوہ سلیمان، الخدمت واٹر فلٹریشن پلانٹ سکول۔ اے ݙیکھو، ماشاءاللہ، اے علاقہ ٻہوں سرسبز ہے، ٻہوں سرسبز ہے، ٹوٹل گرینری ہے۔ کیوں بھٹہ؟ آوݨ چاہندے وے تاں آ ونڄو، اتھے لوکیشن چنڳا ہے، بہترین ہے۔ بہترین اتھاں لوکیشن۔ سائیں، سرسبز ہے، ہر باغ و بہار ہے۔ مارکے کوں امداد کرو یار۔ جی۔ مارکے کوں امداد کرو۔ مارکا امداد کرو، مہربانی کرو، اساں تہاݙے واسطے رلدے ودے ہیں۔ یار، ساݙے نال تعاون کریسو تے اساں اُتے ویسوں۔ ہاں۔ اے سائیں، اساں پُڄ ڳئے ندی ندی۔ ندی ندی؟ اڄݨ پرے رہیا تاں، اڄݨ پرے ٻہوں سارا ہے۔ یار، اے سائیں وݙا منظر ہے، میکوں سمجھ نہیں آندا پیا، میں وی سائیں بورڈ تے پڑھسوں تے پتہ لڳسی۔ ہاں، ایݙے وݙے وݙے پھکاں لاتھن۔ اندازہ لاؤ کتنی کھائی ہے۔ اے موٹر سائیکل قطرہ پیر سلپ تھئے تلے ویسے۔ حیات ڳیا تے بٹا نہیں ڳیا۔ ہاں؟ بالکل۔ کیڑھے پاسا ماریا تے پچھے کنکریٹ پہ نہ کندے۔ اے نالا ہے، سنگڑ نالا، لینی نالا، پتہ نہیں کیا۔ ہاں، لینی مارکا۔ اے اتھوں ݙیکھو۔ سنگڑ نہیں، لینی۔ پتہ نہیں۔ ہاں، سئیاں۔ اے مارکا سنگڑ نالا۔ پاݨی تساں ݙیہدے پئے وے، بند نہیں تھیندا۔ اڳوں ہی پتہ نہیں دھور پاݨی پڄدا پئے یا نہیں، ہر ہک وہندا پئے۔ میں وی عنقریب اندر وداں پاݨی دے وچ۔ مارکا اتھائیں زمین میں گھندا پیاں، اے باغاں دے وچ پیری کھڑا ہے۔ میں تے زمین گھنݨ ڳیا کھڑا۔ گھناں نہ گھناں، مہربانی کرو، ساکوں ݙسو کمنٹ وچ، ݙسو کمنٹ وچ۔ ایہو زمین، باغ والا ہے۔ ایہو باغ والا زمین میں گھندا پیاں۔ زمین تاں زرخیز ہے بڑا۔ زبردست، 30,000 روپے وگھے دا حساب ہے۔ شاباش۔ اے مفت ہن، زمین ݙیکھ، رڑھ ݙیکھ میݙا۔ اے روڈ ہی، روڈ وی پکا ہے۔ اے میݙا زمین دے وچ ہے، میں اپݨے ہی روڈ تے ویندا پیاں۔ اے بیڑا بکرا ساݙے۔ بیڑا تیرے؟ ساݙے۔ ساݙے راہ۔ ہاں۔ ݙوہیں پاسے روڈ دے۔ جی ہاں، اے چھبک میں لئی کھڑا۔ گھندا پیا، میں وت گھن گھدے۔ میں گھن گھندے میں ہوں، میں ٹھپی ݙیوݨ تیار ہاں۔ اچھا۔ جوان آکھیا میں گھر تھیا ولے آندا۔ اچھا، ٹھیک ہے۔ پتہ نہیں دگا نے سی، کیا نے سی۔ جیڑھا کشے آنے۔ ہاں، زمین ݙیکھ کے جے۔ اے وی تیرے؟ اے وی میݙا ہے، اے وی میکوں آکھے سارا تیݙا ہے۔ اچھا بھائی۔ کوئی شوق دا ہے۔ کوئی جوان گھنݨ ہوسی تے اتھے مفت ہن، سستے ہن۔ اے ہے ݙوکھو دا علاقہ، ݙوکھو لوپاں دا۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں، اے ٹھیک بھائی، ٹھیک۔ گندا ہے۔ اف، انتہائی خطرناک راستہ۔ ݙیکھ۔ اے تساں ݙیکھ سڳدے، اے چٹا چٹا نشان کھڑے۔ اے رستہ۔ اتھاں بڑا کجھ تھی ویندے اے رستے۔ اے ݙیکھ، ایندے بریک نہیں لڳدے۔ کلچ نپ گھن ونڄݨ ݙے۔ ہاں، کلچ نپ گھن پچھے ونڄݨ ݙے۔ بسوں سئیں ہڈ گوݙ تھیندے ہیں۔ نہ، کیݙے ویندے؟ ݙیکھ، ݙیکھ، ہݨ ݙیکھ، اپݨا آواز ݙیکھی۔ آواز کیا؟ روڈ دا آواز ݙیکھ۔ ہاں۔ بریک لڳدے نہیں تھاں۔ ہاں، پکی ہی حال ہے۔ میں جے پکا ڈرائیور لبھسی نا، ݙیکھ پہاڑ دا میں۔ اے کھاݙ دے وچ جان سٹی، سارا گرمی تھی ڳیا ہے۔ اوڑے پچھوں کوں اندا پئے۔ اے مارکا۔ اتھاں دے ملہݨ کھیݙدن ڈالا۔ ہاں۔ او ڳئی، او ڳئی۔ اللہ اکبر۔ ڳئی، ڳئی، ڳئی۔ ہاں، ڳئی، ڳئی، ڳئی۔